خلاص والله ما بقى فيه شيء ايثن. اوه ما شافته؟ من طولها. الله سجي يلا يلا. احد يقول لي شو اسمه بعد؟ سوبر ناتشرال باور يا جماعه ابو شنو هذا؟ شباب اهرب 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 اهرب. You're whining. We're almost there. The man is of no real use to anyone else, and my daughters do so love entertaining foreigners. Furthermore, I can assure you if you entrust the mortal to House Dimitrovsk, my daughters and I shall deliver to you the finest. Way, ugly! So I wanna see! He's awake! Both of you shut the fuck up! What? Where? You mean you'll screw around with him in private, and where's the fun in that? Give him to me, and I'll put on a show that everybody can enjoy. Ugh, so gauche. What do we care for bread and circuses? The man thinks suffering is assured. Yak, yak, if a man's dick is cut off in the castle, blah, blah, blah. I've heard all your arguments. Some of you were less persuasive than others, but I've made my decision. Heisenberg, the man's fate is in your hands. Mother Miranda, I must protest. Heisenberg is but a child, and his devotion to you is questionable. Give the mortal to me, and I will ensure he is ready. Shut your damn mouth! And don't be a sore loser! You'll find your food somewhere else. Quiet now, child! Adults are talking. I'm the child. You're the one who's arguing with Miranda's decision! You wouldn't know responsibility if it was welded to you. Oh, keep growing! One day your head might actually fit your ego! Fight! Hey, don't I get a say in this? Silence! My decision is final. Remember from whence you came. Thank you. Lycans and gentlemen, we thank you for waiting. And now let the games begin. Let's see what you have there. Ethan Winters. Get ready. No! Ten. Nine. Eight. Seven. Six. Five. Four. Three. Two. Enough. One. Showtime! Jesus Christ! That's right. Run for your life. Ooh. Very nice, Ethan. وصل العود. استر عليه. ايش دعوة؟ حبيب طق طق استر وين اروح وين اروح
Nothing like fresh American ground beef! Too close. Wait, do those freaks have Rose? شنو صار؟ اوكي. عليكم السلام ورحمة الله. عشوة، عندي اسلحتي. يعني اختطفوه بس ما قطوا اسلحته. واو نايس. اي والله نعمة على بالهم انا ميت. كرم العنب اسم المكان. حبيب حبيب يا ابو علي. طلب كيف waiting for you Mr. Winters. How do you know my name? Anyone who is anyone has heard of the likes of you. A hero searching for his daughter. Though I must say that castle arouses suspicion. Yeah, and so do you. I am but a humble merchant. Here? Oh, forgive my manners. Call me the Duke. Now to business. Weapons, ammunition, healing salves, anything you desire, I can provide. Okay. Welcome, Ethan. Oh, now here's something I haven't seen before. استمتع اليوم وعش حتى الغد. أفضل التخفيضات لكل شيء ثمن. بيع أغراضي. دوق هذا كرسيدر كينجز. والله 3000 عشان أزيد قوته. أك شيء إن شاء الله منك أخوي. I look forward to seeing the fruits of your exploration. ما ادري والله عن القصة للحين يعني ما ادري بس اللهم بيروح يبحث عن روز. هذا قصر قلعة ديمتريسكو. Could Rose be here? الربع شنو المكان اللي لقيته؟ احجب شنو؟ looking for Rose. هلا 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 بس طيق بس طيق هذيلي صورة ثلاث بنات. Mother, I bring you fresh prey. You are so kind to me, daughters. Demetrescu. Now,
Let's take a look at him. Well, well, Ethan Winters. You escaped my little brother's idiot games, did you? Let's see how special you are. Yes, Mother. Yes, Mother. الواحد ذكر الأصوات، الأصوات فعلا نوعا ما سيئة. سوسان ديمتريسكو. Starting to go a little stale. Then let's devour his man flesh quickly, mother. But I am the one who captured him. Now, now, daughters. First, I must inform Mother Miranda. But later, well, there will be enough for everyone. Udama. Hey, hey, wait. خلاص والله ما بقى فيه شيء ايثن. Oh, be careful what you wish for, Ethan Winters. Wait, what are you doing? يا شباب احد ناسيني متعلق هني يا جماعة والله تقطع والله تقطع نايس نايس البنتة نايس تل ناو نايس تناقص سنيك كوب قرمزي يكون بحل لغز هذا ودائماً وأبداً دائماً وأبداً ينسون يأخذون سلحته الآن طلقات شدقاً أحسن مكان تنحاش منه يا الربع فيكم شيء صدقكم انتم ADF صدقك انت بسم الله الرحمن الرحيم والله على بالي هذه ديمتريسكو طلعت لي انزين خاتم عين كستنائية اوكي okay.
Quelle. هذا مو كانت عينه عينه ايده مشلوخه. I haven't cut open a man in a while. Let me string you up. Slice your jugular and just watch. Take a live, dead, which would you prefer? I can't hold back any longer. نعم مغلق من الجهة الأخرى. راحت؟ أيوة بالضبط. للتذكير ممنوع الحرق. أيوة صحيح أبو عزوز. هو هذا الشخص ملك السعادة. شنو هذا؟ ما عندي سيف روم؟ Mother said stale, but I think you're delicious. تسعة يونيو 58. اليوم هو أول يوم لي للعمل في قلعة القلعة. لقد اندهشت عندما وجدت أن كل الموظفين الآخرين نساء. نبهنني ألا أثير غضب السيدة أو بناتها إطلاقا مهما حصل. كان الأمر شديد الغرابة. 13 يونيو 58. لقد مر أسبوعين على عملي في القلعة وأنا خائفة قليلا. لقد أخطأت عاملة أخرى تدعى أديلا. قطعت الآنسة دانييلا وجهها بسكين. وليلا استطيع سماع نحيب وكأن هناك أشباح تتجول في الأورقة. أريد العودة للمنزل. 8 يوليو يعني كم بعد شهر. لا أعرف ماذا أفعل. اشتكت الآنسات أن الجو خانق وحار. ففتحت النافذة فتح صغير. صرخنا جميعا في نفس الوقت. أغلقيها الآن. أنا خائفة من أن يتحجزنني القبو بالأسفل ولن يراني أحد مجددا. لا أعلم ماذا أفعل. تاب أنداي ماك. حياك الله. جوي. لا ليش طعنتني يا خاين العشرة. اي والله صدق حق الصداع. الحين لما تذبحهم يطيح منهم شغلات. I can't believe Cassandra caused all this mess. انه الصداع. Your tonight's main dish. انحقت. Give up yet? والله الفريم دروب.
healthy man's blood. I can't wait. Which tools do you prefer? والله الربع ما ادري شن قاعد اخ. Where are you going, little one? Bullets cannot harm. شكل طلقاتي. ايه؟ يلا شمس. شمس. You stupid man thing. حياك الله حياك الله. Welcome, welcome. I won't forgive you, you bastard. The الربع هذه اطقها ولا انحاش منها. جذع كريستالي. نايس عرفنا شلون نذبحهم. اوه هذا الخمر مال شو اسمه ديمتريسكو دم العذراء. ايوه لا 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 لا, لا تقول اوكي لازم يجيب مفتاح. اوكي شنو في هني؟ اوكي عندي طلقات عندي لا تعادي عندي 77 مفتاح الفناء. اوكي ذيك الغرفة ليش مسكرة؟ اكسر الفاء الفناء شنو يعني؟ ماكو مشكلة اللي تبي اللي تبي. شنو؟ لا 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 تعالي داخل تعالي داخل تعالي داخل تعالي هني هناك ما نبي. اوكي الفناء دقيقة السلام عليكم. يقولون انها نفس مستر اكس يقولون انها نفس مستر اكس انت شو تسوي؟
ما في مكان تمر ما طق دريشته. انا ديمتريسكو نفس صبت درت ان ذبحنا امها بنتها. خريطة القلعة. اوكي. هذين الخريطة كاملة. غريبة. عف هذه هي هذه. فحص. هذا لغز. طبعا هلا والله. لا حجي ما احتاج جوجل، احتاج تشير بس. انا عن نفسي خفت، ما ادري سأل الشباب. ما ادري يعني هذا يعتبر لغز اصلا. شوف يعني انا بفكر بلغز لازم على الاقل اعطيك هنت، ما تقول لك يلا راندوم سوي اللي تبي تسوي. ما ادري اذا في هنت حق هاللغز ولا لا. يعني ما مو راندوم، يلا عيش حياتك. ايش فيها يعني. يلا يلا. طب هذا كولكتبل. What the hell. شنو طابخه بالجدر؟ مو جدر. تقوم؟ ماشي. ماشي انت الاخر. عن ابو شكل. اوكي قصدك ان ايمي قوي. ما في واحد هنا. موقع اقول متوقع، كان اقول موقع.
ها اثنين ثلاثة بقى. اللي شفت كل ال 75 طلقة راحوا عشان تعرف بس. حبيب حبيب يا سنيك. دق التلفون دق التلفون دق التلفون يا ربع. اتذكرها انا. اوه ما شافته من طولها. ليش فط ذكرتني. Mother Miranda, I regret to inform you that Ethan Winters has escaped that fool Heisenberg. Because he is in my castle and has already proven too much for my daughters to handle. When I find him... No, Mother Miranda. Yes, of course, I understand the importance of the ceremony. I won't let you down. Yo, Saturn. To hell with the ceremony. That man will pay for what he's done. مسكينة. ذبحت لها واحدة من بناتها. راح نذبحك قريب. دعتنا الأم رندا جميعا لتحديد مصير والد الطفلة. التفكير بالاجتماع العائلي يجعلني ارتجف عندما اتذكر انني اعامل كاخت لهؤلاء الحثاله. هايزنبرغ خصوصا هذا الوقت لن يتعلم اداب التعامل ولو صفعوه على وجهه. كنت سامزقه اربا لو لم تمنعني امي. لماذا تعاملني مثلهم؟ لقد اعطتني تلك القلعه وبنات مطيعات وحياه ابديه، اليس كذلك؟ انا احتاج الى بعض الشراب. اوكي هي حارقة اعصابي. انا حرق قلب الام. هي حارقة اعصابي. مفتاح ديمتريسكو. What the hell, dude? You ungrateful, selfish wretch! You come into my house! You lay your filthy man hands on my daughters! And now you even try to steal my property! How dare you! ولك دفنت دفنت دفنت. Rest while you can! Because I will hunt you! And I will break you! Go ahead, do your worst. Ah!
it away. You'll be sliced to ribbons before you ever see the child. ولك عن شلون نمسك مسدس؟ أنا آسف. يلا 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 روح شايف بزوز شفت ما له داعي ما له داعي الله سيدي يلا يلا احد يقول لي شو اسمه بعد سوبر ناتشرال باور يا جماعه شنو هذا حتى السابع كذي المشكله ما تهبوا من حركه السابع الطب متطور عندهم اي للحين ياكل عشبه طب متطور شنو الطب متطور ما شفته وين اللايكنز هذين؟ أدري بالسابع صارت. لا حرام عليك كله هدات اخوي فيك علي بعد مرور يوم على العلاج توقفت الثلاث فتيات عن الحركة بدون كالأموات صارت حشرة من خارج فم الابن الكبرى يبدو انها ذبابة منزلية بعد مرور يومين على العلاج غطى الذباب الجثث الثلاثة يبدو أن الذباب يأكل لحمهن. عندما فتحت النافذة سقط بعض الذباب ميتا. يبدو أن البرد يقتلها. أغلقت النافذة بسرعة حتى لا أضعف الحشرات. بعد مرور 4 أيام على العلاج، أكلت الحشرات الثلاثة جثث بأكملها. لم يتبقى إلا كتلة داكنة من الكائنات الملتوية التي تشبه الإنسان. بعد ظهر اليوم بدأ لون الحشرات يتغير. بدأ ما حول وجهها في الشحوب وما حول شفاهها تحول إلى لون أرجواني داكن. تحولت كتلة الحشرات إلى أجسام بشرية مجددا. قامت الفتيات الثلاث ونظرنا إليك حديثي الولادة. شعرت بعلاقة ترابطنا مثل أم وأبناتي. قررت أسميهن بالفعل بيلا ودانيالا وكاساندرا. خلاص بس كمل اللعبة. حاضر يلا غني لك. ويت عارف عزو السلم الموسيقي
كنا في واحد صفق يا الربع. الشارع الحديدي. المس الاسم العلمي لا يوجد. الحجم 5 إلى 6 سنتي. نفس تركيبة جسم الذباب البالغ رغم وجود اختلافات في الرأس. إنها أكلت لحوم شكل لحوم بشر ضفتها من عندي. وعندها شراهة شديدة. تتجمع تستخدم الفيرومونات لمحاكاة الإنسان حتى تصطاد فريستها. تولد عندما تضع الكادو بيضها في المضيف. ولكن الذباب نفسه غير قادر على التكاثر، عاجز عن تحمل الانخفاض المفاجئ في الحرارة، خصوصا إذا انخفضت الحرارة عن 10 درجات مئوية، فينخفض أيضهما ويدخلون في حالة سبات، مثل حالة سبات دم الماء أو تشيرمانويد النائمة. ذبابو. اهرب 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 اهرب